کلیکشن دے بارے۔ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ خیریت ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوں گے۔ تے میں تہاݙا محمد جمیل تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کھوکھر ولاگ 7۔ تے اڄ دا انشاءاللہ ٹاپک ہے الیکشن دے بارے، ٹھیک ہے نا؟ دوستو، فنی ڳالھ اے ہے کہ اڄ نا انشاءاللہ کوئی ڳالھ کریسوں الیکشن دے بارے نا۔ تے وݙیاں ویڈیو شیڈیاں تے جھنڈے تے کوئی کس دا نعرہ لاندا پئے تے کوئی کس دا نعرہ لاندا پئے تے کوئی کیویں تے کوئی کیڑھی پارٹی نال کھڑے تے کوئی کیڑھا۔ اڄ نا تھوڑا جیہا ذکر چلا گھنوں، کیونکہ میں اڄ ہک فیس بک تے پوسٹ پڑھی ہے، بڑی ہنسی یار، میرے کو اتنا فیلنگ ہے۔ میں سوچ کے میں کہ جتنا عوام اتنے تک کہ عمران خان کوں نال پیار کر سڳدی نا، عمران خان کوں بہت زیادہ چاہندی پئی عوام۔ ماشاءاللہ صاحب سپورٹر عمران خان نے۔ تے تساں جیڑھے جیڑھے وی کمنٹ میں لازماً ݙسݨا جو عمران خان نال وی کہ کیڑھے ویسو۔ تے لازماً اے ڳالھ کونی۔ تے ڳالھ ہے جو الیکشن تھیندے پئن تے کوئی نشانے دا رول ہے بلے دا۔ ٹھیک ہے نا؟ تے اڄ میں بلے توں پڑھدا پیام پوسٹ کہ او لئی پیا ہے جو کول کوئی میڈیا والا پتہ کریندا پیا ہے کہ انٹرویو جو توں الیکشن ہوندے پن تے ووٹ کیکوں ݙیسیں؟ اوں آکھیا ووٹ تاں اگر نشانہ دا رول ہے نا، اگر نشانہ مولوی فضل الرحمان صاحب بݨایا ہووے نا تاں وت ووٹ عمران خان کوں ݙیسوں۔ تاں وݙی میکوں ہنسا ݙیکھنا۔ اتنا تک عوام کریندی، اللہ خیر کرے، سارے نوجوان اڄ کل اتنے زیادہ۔ ݙیکھو نا دوستو، جیت ہار تاں اللہ دے حوالے چ ہوندی نا، جئیں آوݨے اللہ پاک۔ عوام جیویں عوام تے اوویں حکمران، جیڑھا ہݨ عوام قسم دا بولے تاں حکمران اوویں آسی نا۔ تے لیکن ڳالھ ہک اے سوچݨی چاہیدی ہے کہ نا الیکشن تاں ہوسن تے خان صاحب دی ہݨ رہی تھی ونڄے ہا۔ تساں ݙسیسو، تہاݙا دل کیا آہدے؟ حق بݨدے نا، ہݨ الیکشن دا موقع ہے، ہر کہیں نال متھا واسی تے، لیکن ڳالھ کوں چھوڑݨا چاہیدے، ہݨ اندر نہیں رہݨا چاہیدا۔ تاں اللہ پاک انہاں دے گناہ معاف کرے تے نال سارے وی معاف کرے۔ تے اساں اوندے حق کی دعا کروں، اللہ پاک اوندے حق کی فیصلہ اچھا کرے، برا نہ کرے۔ تے انشاءاللہ تساں کیکوں ووٹ ݙیسو، کیندے سپورٹر وے، کمنٹ لازمی ݙسیسو، عمران خان دے وے، نون لیگ دے وے، او یا پیپلز پارٹی دے وے، کیندے وے، لازمی ݙسیسو۔ تے اساں تاں انشاءاللہ سپورٹر ہیں نیازی صاحب دے۔ تے اللہ پاک انہاں کوں نا جیت فتح عطا فرماوے۔ تے اللہ پاک انہاں دی رہی قبول کرے تے انہاں کول اللہ پاک ٻاہر گھنے وے جلد جلد۔ تے انشاءاللہ ملدے ہیں نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے اللہ حافظ۔